گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چین ءِ صوبہ سنکیان ءَ شاہی زئی زرعی یونیورسٹی چین ءِ نوکیں زرعی نظام ءَ گہتر کنگ ءِ واستہ کار کنگ ءَ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ پاکستان، ہاس کر بلوچستان ءَ چین ءِ تجربہ ءَ چہ فائدگ چست کنگ ءَ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ بروری روڈ ءَ گاڑی بمب تراک ءِ نشانگ جوڑ کنگ بوتگ، چریشی ءِ آسرا یک مردمے بیران، چار ٹپی بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار بابل محمد حسنی نام ءَ چہ بیتگ، آ کہ کلات ءِ جہمنند بوتگ۔ تراک ءَ آئی ءِ ہمراہ نبیل ٹپی بیتگ۔ زمیندار ایکشن کمیٹی بلوچستان ءَ پشکپتگیں زرانی نہ دیگ ءِ سرا مزنیں عید ءَ سیاہیں روچ دارگ ءِ جار جتگ۔ آہاں گوشتگ، اگاں عید ءَ زمیندارانی پشکپتگیں زر دیگ نہ بیتاں، عید ءَ پد زہرشانی بندات کنیں۔ اگاں عید ءَ پد جیڑہ گیش ءُ گیوار نہ بوتاں، ودی بوتگیں جاورانی ذمہ وار بنجاہی ءُ صوبائی سرکار بیت۔ کوئٹہ ءِ جھالاوان ءَ عوامی پینل ءِ سروک میر شفیق الرحمان مینگل ءَ چہ پیپلز پارٹی ءِ مرکزی رہشون ءُ ایم این اے نوابزادہ میر جمال رئیسانی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ مجموعی سیاسی جاورحال ءُ ناشرکاری ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ دوئیں راہشوناں امن ءُ امان ءَ بنیادی ترجیح دیگ ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ کوئٹہ بولان میڈیکل کمپلیکس ءَ 4 ارب 15 کروڑ کلدار ءِ ورد چرے انکشاف بیتگ۔ بنشون ءِ ردا پوسٹ گریجویٹ ڈاکٹرانی وظیفہ ءِ مد ءَ 1 ارب 16 کروڑ کلدار غیر شفاف ادائیگی کنگ بیتگ۔ نارہبندیانی انکشاف، سال 2017 ءَ بگر سال 2022 ءَ اسپیشل آڈٹ رپورٹ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا گیشیں پٹ ءُ پول ءِ واستہ رپورٹ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دستا دیگ بیتگ۔ کراچی ءِ دمگ لانڈی ءُ ملیر ءَ مروچی دو رندا زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.2 ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ مرکز قائد آباد ءَ چہ 10 کلومیٹر دیر بیتگ۔ لیاری لین ءِ نہاداں کمی ءِ واستہ دہمی روچے کہ زہرشانی برجاہ ایں۔ لین ءِ گیش بوتگیں نہادانی ہلاپ چاکی واڑہ، ہشت چوک، لی مارکیٹ، ایدگہ دمگاں پد نوید منزل ءَ ہم زہرشانی کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ لین ءِ نہاداں کمی کنگ بہ بیت۔ گلگت بلتستان ءِ ضلع دیامیر ءَ چہ پولیو وائرس ءِ اولی کیس رپورٹ بیتگ۔ دیامیر ءَ 23 ماہ ءِ چک پولیو وائرس ءَ چہ اثرمند بیتگ۔ دومی نیمگ ءَ این I H اسلام آباد ءَ ہم دیامیر ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بیتگ۔ گلگت بلتستان ءِ حکام ءِ ردا اے سال 2025 ءَ انگت داں پولیو وائرس ءِ 11 کیس رپورٹ بیتگ۔